السلام عليكم معكم احمد ياراك. لا فيديو اللي فاتت شفنا بلي لا كوش ليزون دو دوني فيها دو سو كوش. الاولى هي لا سو كوش ماك ولا دوزيام هي لا سو كوش ال ال سي. وشفنا بلي بارمي لي رول تاع لا سو كوش ماك هو لو ديكوباج اون ترام. الوغ اليوم ان شاء الله راح نشوفوا واش هي لا نوسيون تاع ترام هذه، واش هي ترام، واش هي لا ستركتور تاعها. الوغ comme introduction قال لك les données envoyées dans un réseau sont structurées en messages. Les messages d'un utilisateur sont mélangés avec ceux des autres utilisateurs. Alors, comment reconnaître le début et la fin d'un message? Donc, les messages, راهم يتخلطوا في الريزو تاعنا كما كتشوفوا في الشيما هذا. باغ اكزومبل هذا الA بعث للسي والبي ثاني بعث للسي، هنا لي ميساج تاعهم راح يتخلطوا في الطريق هذه. دونك كيفاش نعرفوا لو ديبي ولا فان تاع شاك ميساج وتاع من هذاك لو ميساج من راه جاي اسكو راه جاي من عند هذا ولا من عند هذا. الوغ دوك نشوفوا لي ديتاي. Alors, aussi, il y a une trame. Une trame, tout simplement, est une suite délimitée de bits. Donc, une trame, il y a une suite de bits. Une suite délimitée, bien sûr. Donc, mais illimitée. Alors, la taille d'une trame peut être variable. Donc, la taille تاعها ماهيش ثابتة. قال لي ترام كامل كيف لا لي ترام ماهمش كيف ولا taille تاع chaque trame راهي différente على les autres. Elle comporte plusieurs champs, délimiteurs du début et la fin de la trame. Ensemble, le délimitateur, c'est un ensemble de bits utilisé pour détecter le début et la fin d'une trame et synchroniser l'horloge de l'émetteur avec celle du récepteur. Une en-tête, c'est un ensemble d'informations rajoutées par la couche liaison de données aux données issues de la couche réseau et les données reçues de la couche réseau. Donc, je vais appeler la couche liaison de données, il faut que la couche réseau. Alors, bon, باش نختصر لكم ما نخلطوهاش لكم خلاص. دونك اي ترام عندها اون ستركتور. دونك لا ستركتور تاع لا ترام راكم كيما راكم تشوفوا فيها. اي ترام عندها هاد لا ستركتور، عندها ان ديليميتور تاع الديبي تاع لا ترام وعندها ان ديليميتور تاع لا فان تاعها. ومور ديليميتور دو ديبي كاين لونتيت تاع لا ترام ومعنا لي دوني اللي راك حاب تبعثهم. هاد لي دوني مي راهم جايين لي دوني هادوما. هاد لو شون واش هو؟ سي لي دوني ريسو دو لا كوش ريزو، لا كوش سوبيريور على تاع لا كوش ليزون دو دوني. دونك لا كوش ريزو تعطيك واحد لي دوني تحطهم هنا في لو شون هذا. ديليميتور دو لا فان ديليميتور دو ديبي من اسمه بعد سي باش سي ان انسومبل دو بيت. حتى هو قلنا لا ترام هذه كامل سي ان انسومبل دو بيت. راه هذا اللي نشوفوها لا ترام سي دي 1 دي 0. هذا مكان مي ان شاء الله هذوك لي 1 دي 0 شاك انسومبل دو بيت عنده ان سونس ولا عنده اون سيغنيفيكاسيون. Alors, le délimitateur du début et la fin du trame, c'est un ensemble de bits utilisé pour détecter le début et la fin d'une trame. Et هذا أول عفسة الدور تاعو سيكي باش نعرفوا وين راه الديبي ولا فان تاع لا ترام. ودوزيام رول اللي هو امبورطون بزاف اللي سي سينكرونيزي l'horloge de l'émetteur avec celle du récepteur. Donc سينكرونيزي بالعربية سي تزامن باش يزامن l'horloge تاع l'émetteur والريسيبتور. L'entête, le champ, c'est un ensemble d'informations rajoutées par la couche liaison de données aux données issues de la couche réseau. Donc, la couche liaison de données recevait les données. Mais la couche réseau, l'entête, la couche liaison de données, la sous-couche MAC exactement, c'est un ensemble d'informations. Remarque, la sous-couche MAC encapsule les données en provenance de la couche réseau. Donc, l'encapsulation, c'est le fait d'ajouter une en-tête. Les données. Alors, comment faire pour synchroniser le récepteur sur l'horloge de l'émetteur? Donc, كما قلنا في الآخر c'est هذاك le délimitateur هو اللي يخلي يديرنا هذا synchronisation. قال لك les trames ne se succèdent pas toujours sur un réseau. Donc, يقصد بها كل les trames كي يتبعثوا ماشي شرط راهم يتبعثوا جوست مر بعضها. بيان سور كاين ان انفراترام هذاك بيناتهم مي ماشي تعني نيسيسيرمون غاداك تبعث لي دوني ما تحبس ما تعاود تبعث ماهمش شغل كيما نقولوا حنا مور بعضهم ديريكتومون. بوندون لي بيريود داتونت هذوك لي بيريود داتونت يقصد لا بيريود بين ترام وختها و اوكين ترام ني ايميز لي ريسيبتور سو ديسينكرونيز. دونك نتاك شغل راك تبعث للريسيبتور مي شغل في ان مومون هكا باغ اكزومبل حبست باش تبعث هذاك لو مومون le récepteur tag قادر يديسينكرونيزا. Donc il est nécessaire de les resynchroniser dès qu'une nouvelle trame arrive. Donc انت اذا الاخر تاعك الريسيبتور تاعك صارت له ديسينكرونيزاسيون donc لازم تعاود تريسينكرونيزي. Donc باش تريسينكرونيزي
تيوتيليزي هذاك ديليميتور. كما تشوفوا سي ان اكزامبل تاع الاخر كي تصرا دي سينكرونيزاسيون. هنا اكزاكتومون كما تشوفوا هنا ليميتر بعث 0 0 1. هنا دي سينكرونيزاسيون صرات الوغ واش صرا هنا شغل 0 1 1. دونك هذا نورمالمون هنا سي ان 0 بصح الريسيبتور تاعك ريسيفا 1 1. الوغ واش لازم نديرو؟ دونك كاين دو سوليسيون mais هاد الاولى دونك n'est pas utilisé, c'est transmettre l'horloge par un support de transmission supplémentaire. Solution peu pratique, très rarement utilisée. Donc تبعث l'horloge في حد ذاتها شغل ماهيش utilisé خلاص ما يهمكمش. mais اللي نيتيليزيوها هي هذه. les trames sont précédées d'un délimitateur. Les شفناه de plusieurs octets. Donc fait plusieurs octets. Lorsque le délimitateur est passé, c'est le début de la trame. Donc délimitateur كما قلت لكم قبيله لي طرام ماهمش كيف مي لي طرام كيما ديليميتا سي سون دي زوكتي معروفين ثابتين ما يتبدلوش. دونك كوم سي شغل كيما نقولوا حنا عفسه يتفاهم عليها ليميتور والريسيبتور. فهمت سي تاع بروتوكول ولا ستي نورم. لا المهم باش ما نتخلصش. دونك هذاك لونسومبل تاع ديليميتور تاع ديبي ولا فان تاع لا طرام سي سون دي زوكتي معناها نقصدوا بها دي بيت. سي ان لونسومبل دي بيت بصح ثابتين. دونك قال باغ اكزومبل كي يكون ريسيفي كي يلحقوا هذا لونسومبل يقول سي بون يعرف باللي سي لو ديبي تاع لا طرام. سي سا لو بوت تاع ديليميتور. قال لك لوrsque لو ديليميتور اي باسي سي لو ديبي دي لا طرام. دونك ما يقدرش يعرف اذا كان هذا الديبي تاع الطرام اذا كان ديليميتور في حد ذاته يتبدل مي عفسه فيكس. دونك يلقى هذاك الاخر يعرف باللي سي لو ديبي تاع لا طرام. دونك راح ندخلوا في الديتاي تاع الاخر. قال كان ديليميتور ولا نسميه ان فانيون اي بلاسي او ديبي دو شاك ترام. دونك وين بلاسيو ديليميتور؟ بلاسيو في الديبي تاع شاك ترام à la fin de chaque trame. واش هو c'est une séquence particulière de bits ensemble d'octets connus كيما قلت لكم. ne transmet pas d'information. Donc le délimitateur ما يتبعش une information. البيت تاعو جست باش يعرف الريسيبتور بلي سي دو بيت تاع لا طرام هذا ما كان ويعرف بلي لا فان تاعها. وقلت لكم سي ان انسومبل دو بيت ولا دوكتي كونو. دونك ما يبعث حتى aucune information. دونك ما فيه حتى انفورماسيون. الانفورماسيون كاينه في لونتات ولي دون. دونك ماناش نهضروا اليوم على لونتات اكزاكتومون باسكو لي طرام كاينين في بون بعد نهضروا عليها فايس هذا ما بديتاي مي بون شغل بارمي لي انفورماسيون اللي تديهم لونتات شغل فيهم ثاني وين راه الريسيبتور ليميتور شكون هو الريسيبتور شكون هو ليميتور اكسيتيرا ولي دوني اللي راك حاب تبعثهم اكزاكتومون. بصح ديليميتور ما يبعث حتى انفورماسيون. Alors, le délimitateur permet à l'horloge du récepteur de se synchroniser sur celle de l'émetteur. Donc, il synchronise l'émetteur et le récepteur. Donc, déjà, le récepteur ajuste son horloge au fur et à mesure de la réception du délimitateur. Il est possible qu'une partie du délimitateur soit perdue. À la fin du délimitateur, normalement, les horloges sont synchronisées. Le reste des données est lu correctement. Donc, à la fin تاع الديليميتر يكونوا لي زورلوج تاع الريسيبتور والليميتر راهم سينكرونيزي. دونك لي دوني راح يتقراو كوريكتومون. ان اكزامبل هذا سي ان اكزامبل تاع ان ديليميتر. هذا سي ان انسومبل دو بيت كونيو. سي ان اكزامبل هذا 0 1 1 1 0. Donc, 10 bits de transparence sont alors nécessaires pour qu'une séquence binaire dans la trame ne corresponde pas accidentellement au délimitateur. Donc 10 bits هادو كاين واحد دي بيت نسميهم دي بيت دو ترانسبارونس. هنا راح نهضروا على ان كا بارتيكولير. قال لك دي بيت دو ترانسبارونس sont alors nécessaires pour qu'une séquence binaire dans la trame ne corresponde pas accidentellement au délimitateur. Donc je pense خممتوا فيها هذيك parce que قلت لكم بلي délimitateur c'est un ensemble de bits connu. Donc supposons que داخل لي دوني تاعك كاين ان سويت دو بيت كي اكزاكتومون كيما ديليميتر تاعك. دونك كيفاش الاخر نورمالمون قادر يعرفها بلي راح يقول بلي سي دي بي تاع ديبي باردون تاع اون اوتر ترام بصح ماهيش دي بي تاع اون اوتر ترام سي جوست دو دوني سي دي انفورماسيون بصح راهم كيما ديليميتر اكزاكتومون. دونك ناجوتيو هاد لي بيت اللي اسميهم لي بيت دو ترانسبارونس. ان بيت دو ترانسبارونس c'est un 0 inséré après toute séquence de 5 1 successifs dans la trame. دونك في ليكزامبل هذا تاعنا دونك عندنا شحال من هنا راه سكسيسيف. دونك عندك 1 1 1 1 6. دونك باش ما طيحش في هذا لو بروبليم في لا طرام تاعك. دونك كي يكون الاخر يقرا في لا طرام بون قبل ما يبعث لا طرام تاعك. دونك اذا كل ما يلقى 5 بيت 5 بون ماشي 5 بيت باردون 5 1 consécutif successif pardon dans la trame تاعك ياجوتي ان زيرو باش ما يجيوش 6 اللي امر بعضهم باش ما تخلطش. دونك باغ اكزومبل لي دوني تاعك راهم كيما هكذا.
دونك عندك لي دوني اللي ريسيفيتهم كوش ريزو، دونك عندك 0 1 0 0 كيما راكم تشوفوا هنايا. دونك لا ترام اونفاي، دونك هذا الديليميتور هو العفسه. بون بعدا يبدا يبعث 0 1 0 1 0 0 كيما راكم تشوفوا كيما هذه اكزاكتومون. بعد عندك 1 1 1 1 1 6 لي امر بعضهم، دونك ماشي حيبعث 6 لي امر بعضهم، راح ياجوتي ان بيت دو ترانسبارونس كيما راكم تشوفوا فيه. هاد لو 0 سي ان بيت دو ترانسبارونس باش ما يجيوش 6 لي امر بعضهم. دونك بعدا يزيد الان هذاك ما يشونجي والو، ما ينحيش هذاك الان، دونك يزيد ياجوتي ماشي يكرازي الان هذاك. بعدا يجي 1 0 بعدا يعاود يبدا هنا ثاني كاين 6 لي امر بعضهم مور 5 لي 1 يزيد 0 بعدا يعاود ياجوتي ديليميتور دو فان دو لا فان تاع لا ترام. دونك ديليميتور دو ديبي ديليميتور دو لا فان وعندك لي دوني تاع كيما راه. دونك هذا c'est un cas particulier donc تاع وين باش بون ماشي c'est un cas particulier. هادو هما لي بيتا ترانسبارونس باش تيفيتي انه يكون لي ميم شغل يكون ديليميتور تاعك في نص لي دوني تاعك. هذا معك remarque c'est une remarque ثاني قالك سي possible aussi de délimiter la trame au niveau physique. donc تقدر délimiter la trame au niveau physique ثاني. le niveau physique donc كيما شفنا في niveau physique شفنا le codage. donc un exemple هنا قالك le non respect d'un codage indique la fin d'une trame. donc كيما تريسبكتيش le codage تاعك باسكو كيما شفنا خطايفات لي كوداج هذوك كاين دي ريغل. دونك كيما تريسبكتيش دي فوا يديروا هذه ديليميتيو لا ترام او نيفو فيزيك. باش كيفاش ديليميتي لا ترام تاعك او نيفو فيزيك كي دير كيما تريسبكتيش لو كوداج تاعك. ان اكزومبل بور لو كوداج مانشستر. كوداج مانشستر اذا شافي نورمالمون ان فرون ديسوندون سي ان فرون مونطون سي ان زيرو. دونك هنا باغ اكزومبل سي ان فرون مونطون او ميليو توجور في الكوداج مانشستر سي او ميليو. دونك جامي تلقى ان فرون مونطون ولا ديسوندون او ديبي تاع باغ اكزومبل في الديبي هنا. دونك كيما راكم تشوفوا هنا كي لو فات كي دار ان فرون مونطون هنايا في الديبي دونك سي دو نون ريسبي سي ما احترمش ولا ما تبعش لو كوداج. دونك هنا يفهم باللي سي لا فان تاع لا ترام تاعنا. فهمتوا هذا واش يقصد بها. دونك كوم سي ما شغل ما ديرش تقدر دير هاد العفسه سي دي نورمال ما يهمكمش. مي هي بصح شغل بون ماشي نقول لكم هذه ما تصراش مي هذا واش يهمكم اليوم همنا لا ترام. دونك باش ندير لكم ان ريزومي. دونك لا ترام سي اون سويت تاع لي بيت. دونك جو بونس ميتو هاد لو مو. دونك باش ريزومي لكم ديريكتومون. دونك اون ترام سي اون سويت تاع لي بيت. بيت سي 0 ولا 1 سي اون سويت عندها اون ستركتور كيما راكم تشوفوا فيها. عندها ان ديليميتور تاع الديبي لي اون تيت ولي دوني اللي تبعثهم وان ديليميتور تاع لا فان تاعها. هضرنا على الديليميتور بزاف. دونك لي دوني قلنا سي سون لي دوني راك تبعثهم اللي تريسيفيهم من لا كوش ريزو. لونتات فيها دي انفورماسيون على بزاف بعدا راح نشوفوهم سا ديبون الاخر. من اليوم هضرنا بلوتو على الديليميتور. دونك الديليميتور قلنا سي ان انسومبل دو بيت ولا دوكتي كيف كوني. فهمتوا سي عفسه سي ان انسومبل دو بيت ثابتين ما يتبدلوش. دونك باش يعرف باللي سي الديبي سي الديبي تاع ولا تاع لا ترام ولا فان تاعها. وشفنا لو بي تاع هذا قلنا باللي باش يعرف باللي سي الديبي ولا فان بيان سور. وقلنا باش يسينكرونيزي لي زورلوج باش تقرا لا ترام تاعك كوريكتومون. وشفنا شفنا اليوم ثاني لي بي تاع الترانسبارونس اللي هما قلنا باش باغ اكزومبل اذا كان ديليميتور تاعك هنا باش ما تكونش اون اوتر سيكونس بينار تشبه الديليميتور تاعك في لا ترام تاعك. دونك باغ اكزومبل باش ما يصراش ان بروبليم يقولش باغ اكزومبل كاين هذا يقول سي ان ديليميتور تاع الديبي تاع لا ترام تاعك كون عاد يلقاه هنا كون خليناها كيما هنا يقول سي لا فان تاع لا ترام الوغ كي لا ترام تاعك مازال هذا هو لو دوني كامل. دونك باش كيما نقولوا حنا لا ترانسميسيون تاع لي دوني تاعك بروبرمون دونك ناجوتيو هادو هما لي بيت ترانسبارونس كيما ليكزامبل هذا. دونك سي ان اكزامبل ماشي ديما هذا هو لو كا بيان سور. هذا واش حبيت نقصد لي بيت ترانسبارونس. دونك جيسبر نكون فهمتكم هذه باسكو وصلت لكم واش راني فاهم انا باسكو صافي لونطون ملي قريت هاد العصا مي بون سيتي سا. مي مانيش زعما نقول لكم باللي الاخر واش مدير لكم اليوم مانيش سير منه سي سير. فهمتوا بصح شغل بالك شغل تلقاو دي ديتاي واحد اخرين اللي ماهمش هنا في الكور هذا بيان سور باسكو كيما قلت لكم راني ندير من السيبور تاع الكور تاع مسيو عمروشني نقراوه في ليزي. دونك سيتي سا. دونك جيسبر تكونوا فهمتوا واش هي اون ترام. نشوفكم على بروشين فوا ان شاء الله. راح نشوفوا لو كونترول داكسي عفسه واحده اخرى سي ان اوتر رول. الوغ سي سا
الوغ هذه هي، نشوفكم لا بروشين فوا ان شاء الله، والسلام عليكم.